26 مای اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قواهای مسلح مملکت گنرال ارتش محترم امام علی رحمان در ناحیه شمس‌الدین شاهین ولایت ختلان از اتریاد سرحدی یال بازدید به عمل آوردند. در اتریاد سرحدی یال برای سربازان و افسران قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان که با مسئولیت بلند، دلیری و جسارت و صداقت و متانت مردانگی حفظ و حمایت سرحد دولتی را بر دوش دارند، مؤثرترین شرایط خدمت و بود و باش فراهم آورده شده است. اطلاع داده شد که سال 1957 در ناحیه شمس‌الدین شاهین دیدبانگاه سرحدی یال با مقصد حفظ سرحد دولتی با افزایش دادن هیئت شخصی، تکنیکی و انشاءات ساختمانی تأسیس داده شده. فعالیت آن در سمت مبارزه بر ضد قانون‌شکنی‌های سرحدی، پیشگیری از گروه‌های تروریستی و نشء جلاب روانه گردیده بود. سال 2022 با در نظر داشت افزایش خطر و تهدیدها از جمله عملهای تروریستی و اکستریمیستی و فعالگردی گروه‌های متشکل جنایت پیشه در منطقه و جهان، هیئت اتریاد سرحدی شمس‌الدین شاهین را به دیدبانگاه یال کوچانیده آن به اتریاد سرحدی یال تبدیل داده شد. همزمان اتریاد سرحدی شمس‌الدین شاهین به کمانداتور شمس‌الدین شاهین تبدیل داده شده در زمینه توجه پیوسته و دستگیری به واسطه سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان محترم امام علی رحمان، آن با هیئت نو و موثرترین واسطه‌های تکنیکی با مقصد حفظ سرحد دولتی پورا تامین کرده می شود. در حدود اتریاد سرحدی یال در ناحیه شمس‌الدین شاهین برای سربازان و افسران خوابگاه‌ها، حجره‌های کاری، خانه‌های خدمت سرحدی، نگهداری سلاح و اسلحه، صنفخانه‌های تعلیمی، مجلسگاه، کتابخانه، مکان استراحت و فراغت، خدمت معیشی، نقطه طبی، نقطه لباسشویی، آشخانه، میدان سفارایی، مشق، حمام، انبارها برای ذخیره مواد غذایی و سوزشواری، ماشین سرای و دیگر انشاءات هیئت شخصی موجود می باشد. حکومت جمهوری تاجیکستان از روزهای اول به دست آوردن استقلالیت دولتی به مسئله تحکیم و تقویت زمینه‌های مادی و تکنیکی، تشکل دادن ساختار اداره‌کنی جزء و تام‌های سرحدبانی، تربیت متخصصان و کادرهای بلند اختصاص، همزمان ساختمان و با استفاده دادن انشاءات نوی صحوی توجه مخصوص روانه نموده امروز سربازان و افسران از هر جهت آب و تاب یافته قشون‌های سرحدی در تامین امنیت دولت و حیات آسایشته شهروندان سهم ارزشمند دارند. پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قواهای مسلح مملکت محترم امام علی رحمان پس از شناسایی با شرایط خدمت و بود و باش سربازان و افسران اتریاد سرحدی یال در نزد هیئت شخصی با مناسبت 28مین سالگرد تأسیس یابی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان سخنرانی نمودند. سرور دولت محترم امام علی رحمان در آغاز سخنرانی تمام سربازان و افسران را که همچون سپری باوری بخش دولت تاجیکستان و مردم تاجیک در حفظ تمامیت ارضی و ثبات آرامی کشور شبانه روزی خدمت شایسته انجام می‌دهند و قرض فرزندی خود را در نزد خلق وطن جوانمردانه اجرا می‌کنند، به روز سرحدبانان تبریک و تهنیت نموده اید به توجه و دستگیری‌های حکومت مملکت از این نوع قشون در دوران صاحب استقلالی اندیشه‌رانی نمودند. طور ذکر گردید قشون‌های سرحدی که در روزهای بسیار وزین و حساس تاریخی خلق همان تأسیس داده شده است، نه تنها برای حمایت استقلال دولتی، پایداری دولتداری ملی، حمایت مرزهای کشور و امنیت جامعه سهم باسزا گذاشته است، بلکه نشانه واضح استقلال دولت تاجیکان می باشد. در رابطه با اوضاع امروز جامعه بین المللی و افزایش تهدید و خطرهای معاصر به امنیت دولت و ملت‌ها، سرور دولت محترم امام علی رحمان سربازان و افسران را با اجرای صادقانه و صافدلانه وظیفه‌های خدمتی و از دست ندادن هوشیاری و زیرکی سیاسی هدایت نمودند. پیشوای ملت محترم امام علی رحمان با اعتماد کامل ابراز داشتند که مرزبانان شجاع و دلیر وطن با افتخار بلند وطن دوستی و جسارت و مردانگی برای حمایت صاحب اختیاری دولت، ساخت کنستیتوسیونی و ثبات آرامی کشور همیشه آماده اند. در آخر سربازان و افسران شجاع و دلیر اتریاد با پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قواهای مسلح مملکت محترم امام علی رحمان جهت توجه پیوسته و فراهمسازی شرایط معاصر خدمت و بود و باش در صفهای ارتش ملی اظهار سپاس و منتداری بیان نموده تاکید داشتند که حفظ مرز و بوم اجدادی را قرض شهروندی می‌دانند و برای امین نگاه داشتن آن جان خود را نثار می‌سازند. سرباز بودن قرض فرزندی و افتخاری هر فرد کشور است. من همچون زاده تاجیکستان خدمت را در صف ارتش وظیفه شهروندی خود میشمارم و به همه جوانان کشور مراجعت میکنم که مکتب مردانگی را گذرند. در برابر مکتب مردانگی هر عسکر نازکی های
техникаи ҳарбиро аз бар намуда ба асрори аслиҳа ошно мешавад ва ҷисману рӯҳан обутоб меёбад. ватан маконест ки мо дар он ҷо чашм ба олами ҳастӣ кушодаем. сарзаминест ки нахуст қадамҳоямонро дар рӯи он гузоштаем. аз оби чашмасоронаш нӯшидаем. аз ҳавои софу муаттараш нафас кашидаем ва ҳамеша суханони асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон генерали артиш муҳтарам эмомалӣ раҳмон андар мағзи мо ҷой гирифтааст, ки чунин гуфта буд: мо як давлат, як ватан ва як модар дорем, ки номаш Тоҷикистон аст ва барои ман ифтихори бузург аст ки либоси ҳарбӣ ба бар карда ин марзу буми тоҷикистони азизи хешро посубонӣ мекунам. зи баҳри бару буми фарзанди хеш, зану кӯдаку хурду пайванди хеш, ҳама сар ба сар там ба куштан диҳем, аз он беҳ ки кишвар ба душман диҳем. барои тарбияи дурусти ҳайати шахсии афсарону сарбозон дар рӯҳияи ватандӯстиву хештаншиносӣ, ҳифзи арзишҳои миллӣ, ҳимояи сарҳади давлатӣ, садоқат ба савганди ҳарбӣ ва иҷрои сипоҳишҳои ҷангӣ тарбия намуда кӯшиш менамоем ки сарҳади давлатиро аз ҳама гуна хатарҳо, таҳдидҳо ҳифз намоем. бояд қайд намуд ки маҳз бо дастгирии асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар отряди сарҳадии ёл тамоми шароитҳои хизмативу маишии замонавӣ барои афсарону сарбозон фароҳам карда шуд. дар асоси дастуру супоришҳои бевоситаи президенти мамлакат генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмон сол то сол заминаи моддии техникӣ он таҳким дода мешавад. дар шароити имрӯзаи ҷомеаи ҷаҳонӣ мо афсарону сарбозон таъкидҳои сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро дастури ҳамешагии фаъолият қарор дода кӯшиш менамоем ки зиракии сиёсиро аз даст надода дар ҳама ҳолат зираку ҳушёр бошем ва ба халқу миллати худ содиқона хизмат намоем. ман ҳамчун ҷавони кишвари озод омодаам шаъну шарафи ватани азизам Тоҷикистон ва ҳар зарра хоки сарзамини маҳбубамро ҳимоя намоям ва дар иҷрои ин рисолати бузург тани худро сипар месозам. зеро амонӣ ва осудагии мардуми кишвар барои мо сарбозон қарзи фарзандист. падарону модарони арҷманд, шумо мутақид бошед ки марзи давлатӣ ва амнияти ҳар хонадони Тоҷикистон бар дӯши фарзандони содиқ вогузошта шудааст. бо дастгирӣ ва ғамхориҳои бевоситаи сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмон барои мо сарбозон шароити мусоид барои ҳифзи марзу буми ватани азизамон муҳайё намудааст. ба мо бовар дошта бошед ки тамоми уҳдадориҳои бар дӯши мо вогузоршударо бо сари баланд иҷро намуда ба боварии пешвои миллат ва халқи тоҷик сазовор мешавем ва баҳри ҳифзу дастовардҳои истиқлоли давлатии Тоҷикистони азиз мудом омодаем. таъкид кардан ба маврид аст ки қушунҳои сарҳадӣ дар муқоиса ба солҳои аввали таъсисёбӣ имрӯз ба як воҳиди пурқудрат табдил ёфта, дар сафҳои он сарбозону афсарони ҷисману рӯҳан обутоб ёфта хизмат менамоянд ва марзу буми аҷдодиро аз ҳама гуна хатару таҳдидҳо ҳимоя месозанд.